سینیٹر طاہر بزنجو ءَ گوشتگ، بلوچستان ءَ مہلوکی جہگیر یک یک ءَ پروش دئیگ بوتگاں۔ بلوچستان ءَ دو مزنیں سیاسی گلانی کمک ءَ ڈرگ لارڈ ءُ لینڈ گریبر اسمبلی ءَ سر کنگ بوتگاں۔ چیف الیکشن کمشنر دزگیر کنگ ءُ آئی ءِ ہلاف ءَ آئین ءِ پروشگ ءِ مقدمہ چلائینگ بہ بیت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ، چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ چہ وتی عہدہ ءَ دستکش بہ بیت۔ الیکشن کمیشن پلگاریں گچین کاری کنائینگ ءَ بے سوب بوتگ۔ چیف الیکشن کمشنر پلگاریں گچین کاریاں بے سوب بوگ ءِ سرا دستکشی بداں۔ اے الیکشن جعلی بوتگاں، چہ ایشی ءَ چہ جعلی سرکار جوڑ بیت۔ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، مئے گچین کاری تاریخ ءِ جوان نہ انت، یک گچین کاریاں پد ملک پروشیت ءُ دومی ءَ مارشل لگ بیت۔ ما وتی سنگتانی گپ ءِ سرا تپاک کناں کہ ملک ءِ گچین کاریانی تاریخ افسوسناک انت۔ 2013 ءَ وہدے گچین کاری بوتگاں، 4 ماہ ءَ ننداک جنگ ءُ 35 پنکچریں نعرہ جنگ بوتگ۔ مروچی فارم 45 نعرہ جنگ بوگا انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر علی ظفر ءَ گوشتگ، بدبہتی ءَ مئے مینڈیٹ شپ ءِ کوراسی ءَ دزی کنگ بوتگاں۔ نوٹیفکیشن شنگ بئیوکیں امیدوارانی کچ انچو نہ انت کہ آ سرکار جوڑ بکناں۔ مخصوص سیٹانی واستہ یک سیاسی گلے نیمگا روگ کپگا انت۔ داں انٹرا پارٹی الیکشن ءَ مارا یک نہ یک سیاسی گلے ءَ گوں ہمگرنچ بوگ لوٹیت۔ کراچی ءِ دمگ گلستان جوہر بٹائی آباد ءَ دو ٹولیانی نیام ءَ چکانی معاملہ ءَ جنگ ءُ چوپ ءِ آسرا تیرگواری ءَ یونین کونسل چیئرمین بیران ءُ شش مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا بٹائی آباد گلی نمبر 19 ءَ چکانی جنگ ءُ چوپ ءَ مزنیں توکا کپتگاں، چہ ایشی ءِ سبب ءَ تیرگواری بوتگ۔ بیران بوتگیں مرد ءِ نام صابر مگسی ءِ نام ءَ بوتگ۔ 190 ملین فاؤنڈ کیس ءَ عمران خان ءُ بشرا بی بی ءِ سرا فرد جرم جنگ ءِ کاروائی یک رندے پدا موخر کنگ بوتگ۔ احتساب آمید گس اسلام آباد نوک تعینات بوتگیں جج ناصر جاوید رانا ءِ چارج نہ زورگ ءِ سبب ءَ عمران خان ءُ آئی لوگی ءِ ہلاف ءَ 190 ملین فاؤنڈ ریفرنس ءِ سرا کیس ءِ گوشدارگ ابیدی کاروائی ءَ داں 23 فروری ءَ معطل دارگ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ، مہلوک ءِ مینڈیٹ ءِ شرپ کنگ ءُ سیاسی شمولیت ءِ یقینی جوڑ کنگ اژدری انت۔ مالیاتی شمولیت ابید مہلوک ءِ سیاسی شمولیت ممکن نہ انت۔ بژنی گپ انت کہ قابلیں مردم چہ سیاست ءَ کشگ بوگا انت۔ قومی اسمبلی ءِ پیسریگیں اسپیکر ءُ پی ٹی I ءِ بنجاہی راہشون اسد قیصر ءَ گوشتگ، مہلوک ءِ مینڈیٹ منگ بہ بیت، جعلی مینڈیٹ ءِ سرا جوڑ بئیوکیں مزن وزیر ءَ تسلیم نہ کنیں۔ گچین کاری باز اڑوکی انت۔ فارم 45 ءِ درج ءَ ہما مینڈیٹ انت، آ منگ بہ باں۔ ما گوں درستیں سیاسی گلاں رابطہ کنگا ایں۔ جے یو آئی فے ءِ راہشون مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، اے گچین کاریاں گیشتریں مردم سلیکٹڈ آں۔ اے گچین کاریاں گندگ ءَ پد مہلوک 2018 ءِ گچین کاریاں بے ہال انت۔ پاکستان ءِ مزنیں سیاسی گلاں چیلنجانی مقابلہ کنگ ءِ ہمت نیست۔ پیپلز پارٹی درستیں آئینی عہدہاں لوٹگا انت، ہچ گل ذمہ واری زورگا تیار انت۔ نوکنڈی ءَ کوئٹہ تافتان مزن دگ ءِ سرا تراسی لانڈی ءِ نزیکا دو زمباد گاڑیانی نیاما ڈیک ورگ ءِ سببا سئے مردم ستکگ ءُ بیران بوتا، یکے ٹپی بوتا، لاش ءُ ٹپی ہندی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ٹپی گیشیں کمک ءِ واستہ کوئٹہ ءَ برگ بوتگاں۔ کوئٹہ شہر کسانیں ءُ دگ تجاوزات ءِ سببا ٹریفک ءِ جنجال گیش بوتگاں، گیش بوتگیں آبادی ءُ ٹریفک ءِ سببا جیڑہ گیش بوان انت۔ شہر ءِ گیشتریں دگ کسان انت، چہ ایشی ءِ سببا ٹریفک ءِ جیڑہ ودی بوان انت۔ دومی نیمگا تجاوزات ءِ سببا ہم ٹریفک ءِ جیڑہ گیش بوان انت۔ مار ءُ سفیرہ ءِ سیادی صداں سال کوان انت۔ کوانیں دور ءَ بگر داں مروچی کوانیں سیادی انگت ءَ برجاہ انت۔ مروچی ہم سفیرہ ریگزار ءَ روانت ءُ بانسری جننت ماہڑ گراں۔ رنگکوٹ ءِ دمگ غوث پور ءِ میتگ محمد حیات اوگائی پرائمری اسکول گوستگیں 3 سال بند انت۔ اسکول ءِ بندش ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ چکانی گوشگ انت، 3 سال انت اسکول بند انت، ما پولیو ءِ ترمپیں ورگ ہم بائیکاٹ کتگ۔ کوئٹہ شہر ءَ وردنی چیزانی نیاد آزمان ءَ سر انت۔ پرائس کنٹرول کمیٹی ءُ اے دگہ سیالداریں ادارہ گامگیج زورگ ءَ نیاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ گران نیادی ہمینچو گیش کنگ بوتگ کہ ما دو وہدے نان ءِ محتاج ایں۔ دال ءُ سبزی ءِ نیاد ہم زورگ ءِ وس ءَ ڈن انت۔